السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائیتا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من فطر صائما، من ہر یک شخصیا، فطر دبوج کنائیں، صائما یک روچگداری، کان لہ، گڑا بیت آئی واسطہ، ہما دبوج کنائینوکیں مردم واسطہ، مثل اجرہ، برابر ثواب، غیر، علاوہ ابید اشیا کہ انہ لا ینقص، کہ کمی نہ بیت، من اجر الصائم، ثواب روچگدار، شیئا، ہچی۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائینگ لوٹی، سمجھائینگ لوٹی امتا کہ مسلماناں، شما اگر یک مردمے دبوج دا یا دبوج کنائینت تو ایشی ء ہمینچو ثوابیں، ہمینچو ثوابیں کہ ہنچو کہ یک مردمے روچگ داری، آئی ء چنچو ثوابیں، تو ہما مردم کہ تو دبوج کنائینت، آئی ء دبوج کنائینگ ء روچگ ء ثواب ترا رسی اور آئی ء ثواب ء توکا کمی نیتیں۔ آ کہ روچگیں، روچگ داریں، آئی توکا ثواب کمی نیتیں، بلے یک مردمے یکے تو دبوج کنائینت، ہمینچو کہ آئی ء روچگ دار ء چنچو ثواب رسی، ہمینچو ترا ثواب رسی گوں۔ اے یک بلاہیں ثوابے، بلاہیں یک عظیمیں شان مرتبہ روچگ داریں مردمانی واسطہ اور ہما مردمانی واسطہ کہ اللہ تبارک و تعالی دنیا ء توکا چہ ایدگہ مردماں چہ امیرتر کتگاں، سیرتر کتگاں، آ وتی براتانی، غریب تریں براتانی خیالہ بکناں۔ اور اے حدیث ء چہ معلوم بی کہ صرف عمل انسان وتی واسطہ مکاں، انسان عمل کاں، کانت، اللہ تبارک و تعالی آئی اجر داں، بلے انسان وتی عملانی گوما ساتھ ساتھ وتی معاشرہ توکا، وتی چاگرد توکا، وتی عبادتانی گوما ساتھ ساتھ انسان مردمانی معاشرہ اخلاقی اعتبارا، مردمانی کمزوری اعتبارا وتی مسلمانیں براتانی مدد گوما بوشتی گوں۔ آ ہم اللہ تبارک و تعالی دوست بی۔ ادا بچاریں یکے روچگ دارگائیں، وت آئی روچگ داری ثواب رسی۔ بلے یک مردمے یکے دبوج کنائینی، آئی چنچو ثواب رسگائیں گوں۔ تو اے تعلیم نبی صلی اللہ علیہ وسلم ء اور اے اسلام ء کہ انسان ہر وقتا وتی کمتریں مردمانی، غریب تریں مردمانی، بزگریں مردمانی، یتیم و فقیرانی مدد ء بی، تعاون ء بی۔ بلے مرچی مئے معاشرے توکا اے چیز سک کم گندگا کیتیں۔ پیسرے وہداں وقت زمانگا، بلوچانی وقتا یا کوہنیں زمانگا مردمانی توکا اے چیز بیتا، ہرچی وت وارتا، دبوج کتا، سحر